Mesdames et messieurs, bonjour. Je suis Madame Noura Jbari. Aujourd'hui, je vais vous présenter un masque bénéfique pour les cheveux. Il lisse, il défrise et aussi donne la brillance du jojoba aux cheveux. Et vous allez voir si vous l'essayez. Les ingrédients ne sont pas trop chers, mais le masque est bénéfique, comme je vous ai dit, pour la peau de votre corps, la peau de votre visage et aussi pour les cheveux. Et ce masque, on peut l'utiliser aussi pour les problèmes qu'on a sur les ongles. Alors, suivez avec moi cette vidéo, elle est très intéressante. Sidati, Sadati, salam alaikum, marhaba bikoum ala qanat YouTube, Noura Jbari, conseillère sociale, santé, beauté et bien-être. Bach nbqaw fhad nitaq hada, lyouma jbtlkoum wahed lwosfa li ra'i'a jiddan, li ghatnal l'i'jab dialkoum, kadhalik hada lwosfa mzyana l'shar, داك تساقط الشعر اللي عنده مشكل ديال الشعر كيتلصق، الشعر عنده مثلا ما فيهوش واحد البريونس، كتلقيه بارد كي ما كيبانش مزيان ولو انه مشوط و بيان كوافي. فاليوم غادي نوري لكم واحد الوصفه اللي كذلك مزيانه الميلازما اللي هما البقع السوداء، لانها تتحيد دوك لي طاش اللي كيظهروا عند النساء الحوامل. كذلك هاد اللي قلت لكم الماسك ممتاز جدا باش انك تحيدي عليك المشاكل اللي عندك في الشعر ديالك، في الجلد ديالك، في الجسم ديالك الى اخره. غادي تجربيه وغادي ترحمي ليا، وان شاء الله غادي ديو معايا وتابونا وتلايكيو القناة ديالي. نتمنى ان شاء الله الرحمن الرحيم انكم تكملوا معايا الفيديو حتى الاخير باش نشوفوا شنو هما هاد المقادير وطريقة الاستعمال. ا تو سويت. Mesdames et messieurs, comme je vous ai dit, ce masque est bénéfique pour vos cheveux, bénéfique pour votre peau. Il va enlever le mélasma, il va adoucir et purifier votre peau, et aussi vous allez voir que ce masque-là est bénéfique pour aussi les problèmes de peau. Bien sûr, si vous avez un problème grave de peau, il faut consulter un dermatologue. L'un des mechakil ديال الجلد ضروري تمشي تستشر مع الطبيب ديال الجلد. فما نساوش ان ضروري الاخصائي هو اللي غادي يعطينا الحلول. حنا هنايا باش فقط كنعطي نصائح للاخوات اللي بغاو يعني قاسة قاسة في الدار ديالها، يعني ممكن انها تلقى واحد الحلول اللي هي بسيطة وممكن انها تحصل على نتيجة رائعة. فنتابعوا دابا هاد الماسك. كي قلت لكم هاد القناع اللي غادي نستعملو، غادي نديرو فيه واحد المكونات اللي هي طبيعية. alors pour le masque on va utiliser des ingrédients qui sont bien sûr naturels, et vous allez voir comme c'est bénéfique pour votre peau et vos cheveux. Tout de suite, le premier ingrédient est كي تلاحظوا العناصر اللي غادي نحتاجو هو الحامض، كي تلاحظوا ها هو سيترون، يعني لو جو دو سيترون، يعني انا غادي نحتاج العصير ديال الحامض. كي تلاحظوا عصير الحامض، j'ai besoin de jus de citron، de huile d'olive pure، خصني زيت العود اللي تكون طبيعية 100%. كذلك غادي نحتاج الخل التفاح. j'aurai besoin aussi du vinaigre de cidre، ou bien si vous n'avez pas le vinaigre de cidre vous pouvez utiliser le vinaigre normal. اللي ما عندهاش هاد خل التفاح ممكن انها تستعمل الخل العادي. وهنايا غادي ندوزو لطريقه ديال الاستعمال. غنستعملو واحد جوج ديال المعلقات ديال عصير، هانتوما كتلاحظوا غادي نحاول انني نبسط لكم. فوالا، دونك غادي ندير واحد ملعقه ديال العصير ديال الحامض، وندير ملعقه ديال زيت العود، يعني نفس المقادير، نفس الكمية ديال السيترون هي نفس الكمية ديال
Alors, je vais mettre la même quantité que l'huile d'olive, la même quantité de jus de citron. Pourquoi? Et aussi la même quantité de vinaigre de cidre ou bien le vinaigre normal. هاوريكم بحالاش. غادي ناخذ ملعقة أخرى ديال نفس القياس. هاي ملعقة ديال خل التفاح كتلاحظوها، يعني هنايا ضروري أنني نستعمل نفس الكمية. دونك بور la peau ou pour les cheveux, donc vous allez mettre la quantité que vous voulez, mais la quantité doit être égale. La quantité de jus de citron, comme la quantité de huile d'olive, et aussi la même quantité de vinaigre de cidre. يعني نفس المقادير اللي كتستعملوا، اما نديروها للجي ديالنا او نديروها الشعر ديالنا، يعني كما حبيتو نتوما. المهم هو انكم تستعملوها لانها ممتازه. هاد الخلطه راه رائعه جدا، راه كترطب الجلد كتصفي، كذلك اللي عندها مشاكل ديال البقع السوداء، اللي عندها مشاكل الحبوب، اللي عندها مشاكل ديال مثلا الضفر ديالها يعني مهرسين ليها ومتشقين، يعني هذاك خميجاج ديال الضفر حتى هو كيحيدوا هاد القناع هذا، راه مطهر مصفي، راه الا جربتوه ما غاديش تستغناو عليه، راه ممتاز جدا. كذلك الناس اللي كيعانيو من تساقط الشعر، الشعر اللي كيتكولا، الشعر اللي مثلا عندك معاه واحد المشكل ديال انه دابا شعرك رطب بالحق، الزغبات كيدخلوا وحده في بعضياتهم، كتلقيه مخبل كي تنقولوا، فيه واحد الكريكبات، هادوك الكريكبات هذا هو الدواء ديالهم. الا استعملتي هذا ممكن تستعمليه قبل من الحمام او لا في وسط من الدوش ديالك، المهم ان خص الشعر ديالك يشربوا مزيان ويتغدى به، يعني من الاحسن انك ما تباتيش به، استعمليه بنهار تغطي لك الشعر ديالو واحد مدة 30 ولا ساعة كاملة، وديك الساعة ممكن انك تغسلي الشعر ديالك. دونك سو ماسك لا اي بينيفيك بور لي شوفو، بور لي بيرسون كي اون لي شوفو كي سو كول، اوسي بور لي بيرسون كي اون ان بروبليم de chute de cheveux. Vos cheveux se mélangent entre elles et vous donnent sorte de boule de cheveux. Donc tous ces problèmes-là, vous allez leur dire adieu grâce à ce remède. Alors le jus de citron et l'huile d'olive et le vinaigre de cidre. يعني هنا استعملنا خل التفاح أو لا خل عادي. vous pouvez aussi utiliser un simple vinaigre. غادي تستعملوا زيت زيتون، غادي تستعملوا عصير الليمون. alors عصير الليمون ولا عصير الحامض، يعني انا تنقولوا الحامض مي ربما الدول الاخرى كيقولوا الليمون، فالمهم ها هو انا جبتو باش ما يكونش شي مشكل ولا شي خلط. voilà. Ou hnaya ghadi tstamlou, vous allez mettre la même quantité de ces ingrédients, elle doit être égale. Alors, et vous allez l'utiliser sur vos cheveux et vous allez retrouver votre brillance du jojoba sur vos cheveux. غتلقاو هذاك اللمعان، غادي يسترجع الحيويه ديالو الشعر ديالكم، غادي تلقاو ان كاع دوك المشاكل اللي كانت عندكم ديال الشعر مشات ما بقاتش، وهذا هو الاحسن حاجه بالنسبه لواحد الشخص اللي يعاني من هذه المشاكل. كذلك هذا القناع كي قلت لكم راه ممتاز جدا بالنسبه للناس اللي عندهم مشاكل كي قلت لكم في مثلا في الجلد ديالهم، اللي عندها مشاكل في الاظافر ديالها، هاد الناس كاملين ما غادي يودعوا هاد المشاكل بفضل هاد القناع. انا كنتمنى فقط انكم تدعوا معايا وتشكروني على هاد القناع، راه ربما كاينين ناس اخرين اللي دايرين اقنعه اللي كيقول لك تحيدوا هذاك الكلاف اللي كيحيد البقع السوداء، مي انا كنحلف لكم ان هاد القناع ممتاز. اللي مهم هو خاص فعلا يكون خل التفاح طبيعي
وخالص ديال بصح، ماشي شي خل التفاح اللي مزور. كذلك خص زيت العود تكون طبيعية 100%، كذلك خص العصير ديال الحامض يكون طبيعي. يعني شديتي الحامضة وعصرتيها قدامك، ماشي شريتي دوك القرعات اللي تتباعوا في السوبر مارشيات، أو لا كيقول لك هذا راه قرعة راه فيها العصير ديجا مصايب، لا تشديها تقسميها وتعصريها تحصلي على عصير الحامض، عصير الليمون اللي هو خالص. هذا هو الشروط ديال هذا القناع باش ممكن انك تحصلي على نتيجه ايجابيه. Alors en français, donc je répète, j'ai dit que pour avoir un résultat positif, vous devez utiliser le jus de citron. N'utilisez pas le jus de citron préfabriqué ou à vos, on dit à portée de main, donc dans des bouteilles qui se vendent directement dans les grandes surfaces ou dans les supermarchés ou bien chez les épiceries. Non, vous devez acheter votre citron, le couper et extraire le jus, d'accord? Ensuite, vous devez utiliser l'huile d'olive pure, pure, alors essayez de l'avoir, d'accord? Et aussi, vous devez acheter le vinaigre qui de cidre qui soit pur. Il faut s'assurer est-ce que c'est une bonne marque ou non, ou vous pouvez le faire vous-même à domicile. Il y a des personnes qui le font chez eux et ils ont un bon résultat. Ou utiliser un vinaigre qui est normal, il peut aussi vous donner un bon résultat. Mais surtout, s'il vous plaît, il faut utiliser cette recette une fois par semaine, pas tous les jours. Il faut l'utiliser une fois par semaine et aussi il faut la poser sur une peau qui soit propre. هاد القناع سنديرو على الجلد ديالنا وهي نقية ماشي مسخة، باش يصيب ان هذا يستفد منها الشعر، يستفد منها الجلد ديالنا. كذلك ممكن انك تستعمليها في الحمام، تغسلي وتحكي وديريها وتسني واحد شويه حتى تشرب لك الجلد ديالك وتغسلي، فلما لا. ف بالنسبه للشعر ديالكم ضروري انك خصك تستعمليها على الشعر ديالك وتغسليه وتخلي ان الشعر ديالك يستفد منه 100%. دونك جيسبر كو سيت فوز الي اوتيليزي سيت ريسيت اي فوز الي ايمي. Je vous j'assure que c'est bénéfique pour vous. قلت لكم هاد الوصفه خصكم ضروري تستعملوها وهي ممتازه جدا بالنسبه للشعر ديالكم. كذلك حتى بالنسبه للحيوانات، انا هنا هي القطه ديالي نوريها لكم، فكي تلاحظوا ان الفروه ديال الشعر ديالها هاي، كي تلاحظوا ما خفتش هاي ممتازه جدا، ها انتم كي تلاحظوا انها بريونت ومزيانه. علاش؟ لان حتى هي كنخليها تستفد من هاد الوصفه، عاد كندوش ليها ديال في البيت. علاش؟ باش تكون دائما في صحه جيده. كذلك كتقتل حتى داك يعني الحشرات اللي كيكونوا في الحيوانات، هذا بديل ديال بطبيعه الحال الدواء ديالهم. انا دخلت هذاك الدواء ديالهم، لاحظت ان المشه يعني التنفس ديالها مبقاش لها طبيعي فاش كنستعملوه، فقلت غادي نستعمل لها هذا البديل هذا اللي هو خل التفاح وزيت العود كي تلاحظوا الطبيعيه اللي وريت لكم، كذلك عصير الليمون اللي وريت لكم فيما سبق. وهاد الطريقه هادي راه ممتازه جدا باش تحافظوا لا على الجلد ديالكم، الشعر ديالكم، كذلك الحيوانات ديالكم حتى هما كيكونوا كيستافدوا. الوغ جو ديزي كو j'ai utilisé ce masque-là sur ma chatte. Pourquoi? Parce que cette recette peut être, on peut la remplacer avec les médicaments avec quoi on traite, on tue les petites bêtes sur nos chats, les puces, etc. Donc, et aussi, les chats peuvent avoir une peau propre et aussi une chevelure qui soit lisse et bien sûr brillante. Donc, للأسف ما كاينش المشي ديالي لاخر شهر،
ده كان البيت فيه اكتر مما شي مشكل. هيا كان ما كتبان هيا شتي سي بروبر اي دو اي ليس اي بريون. دونك فوالا دونك هاد الوصفة ممكن انها تكون بديلة يعني الادوية اللي كيحيدوا بهم يعني هذا الحشرات على القطط والحيوانات الكلاب يعني بصفة عامة اللي عندهم واحد الفرو، ونقدروا نديروها على السبوع النمورة. نعم لماذا اللي مربين هذه الحيوانات حتى دابا راه ولات الموضة ديال هذه الحيوانات المفترسة كيربوها في البيت بحال شي ماش ولا شي كلب. تخيل عندك شي سمعة تقول لها اجي ميمي ماشي مشكل. المهم الانسان اللي عنده الامكانيات وهذا لما لا. المهم حنا تنكتفيو بالقطعات و يعني الحوت لي بويسون. دونك جو ديزي كو اكتويلمون سي لا سي ديفوني اون مود دو دادوبتي دي فيلان. دونك سوا فوز الي افوار ان تيغر او ان ليون داكور اي vous allez l'adopter bien sûr et l'élever chez vous. Donc maintenant je retourne à mon masque. Donc je disais que le masque était bénéfique pour les cheveux, le mélasma, pour les chutes de cheveux bien sûr, pour les personnes qui ont des problèmes de peau. Bien sûr, il faut toujours consulter un dermatologue pour avoir plus de renseignements et on est tous pour la bonne santé, bien sûr. Alors, dans le cadre de la santé, beauté et bien-être, j'espère que ce masque va guérir un petit peu les personnes qui ont ces genres de problèmes de mélasma, les chutes de cheveux, les cheveux qui se collent, et etc. etc. دونك نتمنى ان هذا الماسك غادي ينال الاعجاب ديالكم وغادي يداوي بواحد المهم يقدر غير ينقص الحده ديال المشاكل ديال تساقط الشعر، المشاكل ديال اللي عنده الكلاف، اللي عنده البقع السوداء. فما تنساوش ان غير هذا الماسك يعني ماشي غالي بزاف، الحمض متوفر، يعني العصير ديالو لو جو دو سيترون راه متوفر، كذلك زيت العود راه يعني طبيعيه، يعني انت الا لقيتيها يعني ما كتكلفش واحد الثمن اللي هو غالي. دونك vous pouvez acheter aussi l'huile d'olive pure qui ne coûte pas trop cher, le jus de citron qui ne coûte pas cher, aussi le vinaigre de cidre. دونك هاد خل التفاح اللي هو ماشي غالي بزاف، فممكن انكم بطبيعه الحال تستعملوه ولا تستعملوا يعني الخل العادي. نتمنى ان شاء الله انكم استفدتوا و ما تنساوش تابوني وتلايكو. دونك جيسبر كو ما فيديو فوز ا بلو، نوبليي با دو فوز ابوني اي دو لايكي اي سورتو دابويي سور لا كلوش. ما تنساوش انكم تضغطوا على جرس الاعجاب والى عجبكم الفيديو بطبيعه الحال، ونتمنى انكم تبارطاجيو في المواقع التواصل، كذلك الناس اللي عزازين عليكم بغيتو لهم مصلحتهم تبارطاجيو معاهم هاد الفيديو. فهاد القناع راه ممتاز جدا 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 وغادي ان شاء الله تستافدوا منه كاملين. نتمنى لكم الصحه الجيده والى اللقاء.